طلعت انا لما كنت اسجل، لما كنت اسوي حتى بث مباشر بنفس الوقت، صارت عندي مشكلة والتسجيل خرب وصار كله شاشة سوداء، صار بصوت بدون صورة. فممكن الحلقة الأولى اللي هي هذه راح تكون تعتبر كأني بديت مو من الصفر، من الاثنين. فبسم الله خلينا نبدأ. سويت هذا البيت الصغير خلف الكواليس وما سويت أي شيء ثاني، بس شوية loot على قد حالي، لحم ومدري إيش، وروضت كم حصان. هو حلقة واحدة. بسم الله. وبعد حليت مشكلة كانت موجودة اللي هي مشكلة الكهوف، ما كنت أقدر أبني في الكهوف، بعدين عرفت الحل الحمد لله. بسم الله خليني أروح. بسم الله بسم الله، دقيقة دقيقة، خليني أشغل. مليار. هذا لو يجيني بروح فيها، كذا لازم أهرب، ولكني عارفه ولكني شفته. يلا يلا بجرب أروح أشوف الكهف، لو ضبط احتمال أسكن بالكهف ولا أشوف الكهف ثاني، لأن الصراحة ال mod ما ينفع إلا كهف في البدايات. وهذيك المساحة ممكن تكفي، بس ما راح يمديني أحط ديناصورات، فيبيلي أشيك على مكان كويس. وبعد لا تنسى اللايك والاشتراك، لأن ترى مرة يفيد القناة ويدعمها بشكل كبير. يلا خلينا نروح للبيت، بس وين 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 وين؟ المشكلة الكبيرة إن هذا وين؟ إن ال mod هذا ما فيه أشياء تطير ومدري إيش، وفي mod يخليك تستعمل الأشياء اللي تطير، بس أنا ما استعملته، ما ضفته. ايوه بسم الله، لو ضبط راح أسكن هنا، مع إن شاء الله أكيد ضبط 100%. ليه؟ حرام يا أخي، ليه؟ طيب أنا مسكين يا أخي، أبي أسكن هنا، الإعدادات مو راضية تشتغل. ممكن لازم أدخل single player، مو أدخل ك server، الله أعلم. شكله في الحلقة الجاية أحاول حل المشكلة. يبي أرتب أفكاري، وش أبدأ فيه أول؟ Delta kibble، 2 delta honey، و2 dinosaur egg، 25 fiber، dinosaur egg الحين الحمد لله عندي، لأني سرقتها الحمد لله، ما راح تخرب، تاخذ وقت طويل، كم يومين. okay شكله في وحدة خربت أصلا. أوه هذا ممكن أروضه. يلا ميجوبيري، أتوقع يتروض على طول. لا ياخذ له وقت طويل. هذا بيكس، هذا بيكس، هذا male level قليل، وهنا كلهم بيكسات. لا مات مات، حرام يا أخي، أكره ال fall damage الغثيث. الحمد لله عندي واحد ثاني، بس شكلي بستعمل أنثى عشان ما أتورط. بروح أشوف هذاك بتروض على طول، وشكلي باخذ لي كم حصان من هنا. يبيله وقت، يبيله وقت. كم يبيلك؟ هذه أشياء كم دمها؟ 30,000. يا رب تموت. أوه بيضة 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 بيضة، يا رب ما حد يضربني، يا رب ان البولة هذه تشتغل معهم. بترد ما اتوقع تشتغل مع البولة. ها ما تجي عليه، ما تجي، ول شكله في بولة حقت ال mod. yep شكله في حقت ال mod. خليني اشيك هنا هنا هنا، شكله ما في شي حق ال mod، عشان كذا بحاول احبسه بهذه الطريقة. بسم الله. اول شي وش بسوي؟ باخذ لي بوابات كثيرة، بعلي crafting skill. بسم الله. طيب ابي استعملها. yep كذا اشتغلت، بس يبيلي احط البوابات معي عشان تشتغل الخطة زين. بسم الله بسم الله بسم الله، يا رب يا رب يا رب احبسها. لا لا لا، ليه؟ ليش كذا؟ ولا ذول بيجلدون شكلهم. هذا البترودون فوق قاعد. ممكن في دلتا في منطقة البداية. فراح اروح منطقة البداية واخذ هذه. هذه انا حاقد عليها، ودي اقتلها. يصح الحصان خليته معي. يا رب يا رب يا رب تموت، يا رب يا رب. ليه 300؟ انا وش يحارب جيجا؟ يهرب طلع، بس اعطاني بيضة. طلعوا يهربون. يبيلي ادور شيء على الارض. هذا بيضة بعد ثانية، ما تنفع كذا، ما تنفع. بقتل نفسي، بروح منطقة البداية وبدور لي دودو. جرب اجي في البحر، يا رب ما اموت، ما مت. وهذا الدودو دمه 1800. قل لي مات. اخ حرام والله، والله حرام. بستعمل mail، اتوقع دائما اقدر اروضهم بسهولة. هذا هو ال mail. قل لي اسحب اسحب اسحب. شطور. شكلي ما غير بس باخذ النحل واسوي منهم جيش. قل ناقص نص مليون. يا اخي خلاص، ايش بهذا؟ خلاص اقتل اقتل. يا رب يا رب اقتله، يا رب يا رب. لا ليه؟ ولا ال damage. شكله يبيلي اسوي مو حصان، جيش من الاحصنة. بجرب اسوي فخ انا كنت اسويه زمان، اللي اسوي كذا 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 كذا، بعدها احط سقف. بس يبيلي اجهزه بسرعة. يلا بسم الله. يبيلي بس اول ما يوقف. ها تتحرك، تحرك بعدين يوقف. بس جاك الموت. ما يقدر يهرب. ولا هذا وش يبيه؟ احس بيقتلني هذا. تراي بجرب اطلع عليه النحلات. او يمديني اجي عليها، اسوي لهم attack هنا. لا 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 لا. ليش قتل النحلات بعد؟ كل نحلاتي ماتوا، ما امداني حتى اتهنى فيهم. صدق اني بوري ترايك لما اصير قوي بجلد كل ترايك موجود، خاصة الالفا. بس يبيله وزنية لانه تو كان بيهرب. اول ما يلتفت بحط هذا، بحط هذا. وين بتروح؟ بيطير. يا سلام. بقعد الاحق وراه طول الوقت. هذا وش فيه؟ ما موث، ما منه فايدة. يبي kibble. ال kibble كيف اصنعه؟ لازم delta honey. النحلة كيف اروض الدلتا؟ ما ادري. شكلي بشوف مقطع يوتيوب واشوف كيف تتروض. اول شي خلى هذا ينزل عشان اخذ دمه. نزل نزل ولا يهوش؟ يهوش. يا رب ينزل، يا رب يا رب. بي بس ينزل واقتله. yes الحمد لله قاعد ينزل. يا رب ما يهوش يا رب. مشكلة التوزينة صعبة. بالقوة سويته أول. يا الله. أتوقع لو أحط البوابة بيطير. طار. عشان قلت. ها ها لا لا، كانت فرصتي. ها ها يا الله. دخل من بين الفتحات وال هنا. إن شاء الله كذا شويات يكون في أحلى هذا crossbow مع هذه دلتا. ما يحتاج أسوي في ال smithy. كويس كويس. ما يمديني أصنع من كذا أكثر من كذا. ما حطيتها. هنا يمديني أصنع. بيه بس شوية أنتظر. هذه كذا جهزت شوية. yep. الحين ال crossbow، وين ال crossbow؟ ابي ال crossbow بس. فيه، اوه في شيء لاحظته. هذا starter block. وش اسم هذا؟ اتوقع عطوه اسم كذا غريب. هذا grappling bow. بس يا رب اني فيه الاسهم. اي صح، يبيله اصنع اسهم. صنع 100، صنع حبتين. اتوقع هذه قوية ان شاء الله. grab، اي هذا هو. اوه 7، مع انه كان مطلع واحد. وين ال crossbow؟ هذا هو ال crossbow. تاج fiber. Hide و metal، ولا اخذ من منطقة البداية؟ بس راح يطول شوي. انا ابي شيء كذا على السريع. وش يبيله بعد؟ يبيله wood. وين ال wood؟ هذا ال wood. صنع، الحمد لله. Yep، صنع. الحين بحطه عندي واحلى ترويض على كيف كيفك. بس بسوي لي اسهم زيادة 35، اتوقع تكفي، ممكن فترة طويلة مرة. لا ما تكفي. راح اجرب الاسهم. اي صح ما ضفتها. Yes. وهذا هذاك الكريه اللي تعبني بالترويض. Yep نفسه هو. صدق انه ما اخليه. ها يلا، ها موت، ما يجي شيء. Yes نام. الحين اقتله على كيفي. عدد حلو من الاحصنة. والحين اخيرا قتلته. ما جاني شيء ولا مع الحصان ال blood معك؟ لا، كيف يجي؟ كيف يا اخي يجي هذا ال blood؟ لا يكون هو حي، لازم اقتله لانه بيكون كذا شيء يقهر. بروض هذا، اقول له هذاك يجي. Yep الحين بيجون كلهم. وطار البترودون. اتوقع ان هذه اهدى. اي صح، ما حطيت، كنت بنسى. ها بس خلاص راح تموت لها احلى موت. الحين بسوي attack target، يا رب ما يدمجون البناية. وهذا 500، كويس. اتوقع هذا الاصلي، انا بقتله شكلي بنفسي. بس ما جاني شيء. هذا معه شيء؟ لا. وهذا لا. لا ما معهم شيء. ما جاني ال blood زي كذا. ما في تعليمات حقت ال mod شيء ولا شيء. اخ دلت هذا blood قاهرني قهر. وش الحل؟ وش الحل الحين؟ الدلتا كيف اجيبه؟ شكله بنتحر واروح المنطقة هذيك من البداية. دودو دلتا دودو. اوه في واحد مات، ماتوا. يا رب ما يقتلني. خلهم يتضاربون هنا مع الدودوات. اوه قتله. كنا طلع شيء قتلني. طلعت راس بنت في الصحراء. هذا دلتا، بجرب انا اصير اقتله بنفسي. لا انقتل. خله يموت. هذا دلتا فوق. هذا هو. نعم بقول rest in peace. ما اقدر اصلحه ولا اي درجة من الفقر وصلت لها. لا لا لا، هذول minion عندهم torpor. لا هذا الموت تحس كذا كل شوي بتموت. يلا يا رب يا رب. لا لا لا، ليه ليه يا رب انه ما اكل الدودو. هذا دلتا. Yep دلتا. هذا بيقتلني. اتوقع ممكن كذا جبت كم نحلة. يا رب اني ما جبت دلتا blood. معي كل شيء الا ال blood. هذاك دلتا، هذا دلتا شكله. لا apex. هذا دلتا. لا قتلني الدلتا اللي انا ادور عنه. هذا كيف تتروض؟ اتوقع احط لها rare flower. اي. لا. يا سلام كسر. مت من البترودون. Good night. نعم بس ما عندي شيء يقتله. لا عندي النحلات هذولي. اقول لهم هجوم على هذا. ممكن شفت وحدة بالحالها، هذا ممكن بالحالها Delta Queen bee. الا لو اقتلها بس. يا الله ذولي نشبه. اتوقع الحين جاني الاكسير. لا بيهجم علي. قتل كل شيء. ولا صوت انفجارات. بيقتلني، قتلني. بخلي هذا يقتلني وانا طاير في الهواء بعد يقتلني. وش هذاك الكبير؟ المليون. بشوف كم الدمج. بيقتلني المنيون، قتلني. والسرير الثاني تكسر. وش كسره الله اعلم. لما قتلت الدلتا اعطاني loot كويس وضبط، اقصد ال apex ضبطني، بس الدلتا مو راضي يعطيني شيء. وين البولة؟ وينها وينها؟ في واحد في البث اتوقع انه قال لي ارمي عليه البولة، سمعت اني شفت كاتب ارميها عليه، فاتوقع يقصد البولة. مو راضي تشتغل. اعطاني بيضة وما راضي تشتغل. كذا راح اسوي الخلطة التقليدية. يب الحمد لله مطر. بس يا رب ما ينام. جرب اقتله. اتوقع ممكن الاشياء اللي تطير ما تعطيني. راح اروح اجرب على الترايك، بروض لي كم حصان. يا رب يا رب تضبط يا رب.